سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت مدانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري، طيارة تقصف كل طايبك بقصوف قواري. سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت مدانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري، طيارة تقصف كل طايبك بقصوف قواري. احذر شوف قدامك شن فيه، من ليبي تم ماشي وماسك الكفن في ايديه، من لوطة هاتك وضرب قاعدة ترن الدبابة، وفوق راسك تزن تقصف لاباتشي الذبابة. يعني الزم مكانك ما تفكر تحرك تحريكة، والبيكي تزغرت لك خذ لك ساتر بيكا بيكا. بلجيكي سحبة من سلاح الشيطان، كلاشينكوف فضيلي المكان، دراجانوف وطلقة مسمومة زناد القناص، تاخذ ما تاخذ ساتر ولا واقي راح في الراس، والواقي ربي فضله ما زلت قاعد مصفي، ان شاء الله تكمل بقيتك في صدري وتزيد تعبي. ما مني لا جيش ولا شرطة ولا في لحظة عاون، قاعد قدام الحوش جاتها قضية تهاون، العمر في يد ربي لا يوخر لا يقدم لحظة، يعني تكرس ولا تهرب راهي روح واحدة. لكن شندب العائلات والناس اللي تهجر غصبا عنا بيطلع قاعدة كلها فجر فجر. ما قلت الحق في سبة حفتر ونقولها قدامها، بس لا اني ليبي حر ونحن اهل الكرامة، معاكم يا شيش ويا شرطة الاخر قطر الدم، لين تروق بلادي وعنا يزول الهم، قلبا وقالب مع الصاعقة وما زلت نقول تحية للتراسة معاكم بالفعل مش قول. سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت ودانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري، طيارة تقصف كل طايبك بقصوف قواري. سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت ودانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري، طيارة تقصف كل طايبك بقصوف قواري. اما بالنسبة للي كارس والناس السلبية، في وقت تضيق عليك وفي الوسع اللي بيكم بيا، النوع اللي راقد في الحوش ومن البيئة القصقاصة، اللي عنده ذخيرة حرب وما رمى رصاصة، اللي يطلع في الصبح ويقول لك امش فيه ادانا وين تفجرت وما اللي كان يرميه، باهي ليش ما طلعت وقت كانت تفجر، خليك كارس في الحوش واعرف ان التاريخ يسجل. وقابلني تحت الموضوع خليني زيد الاخرى من شعر بيت ونوصف لك نوعية الاخرى، شو طيح صدام حسين وعلق الحبل في راسه. النوع الثاني خزين النوعية البصاصة، يحسبونا مش عارفينهم، الصبر بس واحدة واحدة راه جايبينهم، لأن الفتنة صدم القتل وانتو فتنتوها، باللي ضريتوهم علي حاجة عمرهم ما داروها، بالاسم بالصورة بالقوائم اللي على الفيس، عمر البنادم يضيع علي منشور واحد خسيس، في اللي يعول علي أسرة وفي اللي بات عويلة، حسبي الله ونعم الوكيل فيه ويا ويله. وآخر نوع عقيدة عارفينها الزمرة الهلاتة، كلاميتا زادونا شماتة، بدل ما يساعد لا بالعكس يزيدوا في البخت، فارق في تربيتك بين الجرافة واليخت. يا شعبي لا ما تخاف نجحت عملية الكرامة، بلساكم يدو البركان ودعواكم ربي معانا، في قيادة تيريس بنغازي ناس ما تعرف الجبن، نبات طرابلس درنا البيضاء طبرق كل المدن، والزاوية والزنتان والمارج وسبها والكفرة، من الشرق للغرب وامشي الجنوب لعند الجفرة. يا ليبيا رجالك وقفوا من الضفادع البشرية والمشاة البحرية والدعم والشرطة العسكرية والقضائية والمرور، وكل رجالك ضحوا كلهم قدموا شهداء والجرحى ان شاء الله يصحوا، وماني ناسي اهم جهازين في الثورة تعبوا، رجال البيئة ورجال الكهرباء اللي صبوا. سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت ودانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري، طيارة تقصف كل طايبك بقصوف قواري. سفاري فول حراري، سفاري فول حراري، RPG يفت ودانا اسرع من الفراري. القصف الاضطراري، القصف الاضطراري.